صلی علی محمد و آل محمد۔ مجمع بڑا کثیر ہے، بلند آواز نال صلوات پڑھو سرکار۔ اللہم صل علی محمد۔ کیونکہ اساں شیعہ دا ایمان ہے کہ حضرت امام حسین علیہ السلام دی مجلس تھی، اس دا پاک پروگرام ہے۔ انبیاء آندن، اوصیاء آندن، اولیاء آندن، غوث آندن، قطب آندن، ابدال آندن، جن آندن، انسان آندن۔ اس توں علاوہ 70,000 نوری فرشتے نال جبریل سرتاج الحاق کے خواب تے آندا ہے۔ یہ تھوڑا مجمع نہیں، بڑا کثیر مجمع ہے، بلند آواز نال صلوات پڑھو سرکار۔ سب توں پہلے دعا کریں جو خداوند عالم تساں مونس مقام تے بلایا۔ بانی مجلس دا فرش ماتم وچھایا، خرچ اخراجات و ساداتاں دی نوکری سائیں پاک۔ رووݨ یا رووݨ ہک ذاکر دا کمال نہیں ہے، اوں سائیں دی دعا دا نتیجہ ہے، جیڑھی سائیں کوں مسلماناں بھرا دی لاش نہ۔ انشاءاللہ سائیں مہربانی کریسی، میݙے حصے دا ضرور آسن۔ صلوات پڑھو آواز بلند سرکار۔ بس قبلہ جناب فضہ نے سائیں دی مزار تے 35 سال مجاورت کیتی ہے۔ 24 ماہ محرم دا ݙینہہ لتھا ہے۔ جناب فضہ نے مغرب عشاء دی نماز ادا کیتی ہے۔ اس دے بعد میری سائیں دی مزار دے نال سمت تھئی ہے۔ صلوات پڑھو آواز بلند سرکار۔ اچھا، میرا بھرا آ ڳئے، میں تہاکوں قصیدہ سݨاواں، اوندے بعد ہک بند پڑھاں تے دعا۔ صلوات پڑھو آواز بلند سرکار۔ ساکوں پنجاں توں پیارا کوئی نہیں، کوئی نہیں۔ ساکوں پنجاں توں پیارا کوئی نہیں، کوئی نہیں۔ کیوں کہ انہاں دے سوا دوست آسن، کیوں کہ انہاں دے سوا دوست، ساری دنیا دا سہارا کوئی نہیں، کوئی نہیں۔ ساری دنیا دا سہارا کوئی نہیں۔ نعرہ مار علی دا نام۔ قبلہ علی دا ملنگ، علی دا دیوانہ، بے نیاز بادشاہ دا مخاطب ہو کے دعا ٻیٹھا منگدا ہے۔ کیڑھی دعا منگی سی؟ مصرع پیا پڑھداں، بڑی توجہ۔ ݙے انہاں دی ولا بھانویں جنت نہ ݙے، ݙے انہاں دی ولا بھانویں جنت نہ ݙے، ݙے انہاں دی فقیری حکومت نہ ݙے، ݙے انہاں دی فقیری حکومت نہ ݙے۔ پر خدا دی قسم ایں سودے دے اندر پر ملنگاں کوں خسارہ کوئی نہیں، کوئی نہیں۔ پر ملنگاں کوں خسارہ کوئی نہیں۔ جیڑھی سانگ لڳی میݙے اکبر کوں کر زخم نی میݙے ہاں تے، میں اوں ویلے دا گھس ڳیا ہاں چھݨ چھݨ اکبر دے ہاں تے۔ تیکوں ڳایا کہ جو حسین ہے زندہ میݙا بچ ڳئے گام جہاں تے۔ او خاک تے سم ڳئے، کوں پھپھیاں پالے چادر تے۔